कुरान और सुन्नत। अब हम मुसाहिमीन के कारवा को यहीं पर रोक कर हमारे सामने अब हमारे मेहमान खुसूसी उस्ताद फलाह दारैन तरकेसर कारी महमूद साहब तरतीलन तिलावत कलाम पाक पेश फरमाएंगे। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। व अलैकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातुहू। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वलक़द कज़्ज़ब अस्हाबुल हिज्रिल मुरसलीन व आतैनाहुम आयातिना फकानू अन्हा मुअरिज़ीन। वकानू यन्हितून मिनल जिबालि बुयूतन आमिनीन। فأخذتهم الصيحة مصبحين فما أغنى عنهم ما كانوا يكسبون. ما شاء الله. وما خلقنا السماوات والأرض وما بينهما إلا بالحق. ما شاء الله. وإن الساعة لآتية فاصفح الصفح الجميل. وإن الساعة لآتية فاصفح الصفح الجميل. ما شاء الله. أحسنت. إن ربك هو الخلاق العليم. ولقد آتيناك سبعا من المثاني والقرآن العظيم. ما شاء الله. ولقد آتيناك سبعا من المثاني والقرآن العظيم.
لا تمدن عينيك إلى ما متعنا به أزواجا منهم ما شاء الله. ولا تحزن عليهم واخفض جناحك للمؤمنين. ولا تحزن عليهم واخفض جناحك للمؤمنين. وقل إني أنا النذير المبين. ما شاء الله أحسنت. كما أنزلنا على المقتسمين الذين جعلوا القرآن عضين. وقل إني أنا النذير المبين. كما أنزلنا على المقتسمين الذين جعلوا القرآن عضين. فوربك لنسألنهم أجمعين. عما كانوا يعملون. بسم الله الرحمن الرحيم. يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه. ما شاء الله. نصفه أو انقص منه قليلا أو زد عليه.